درود به کل بینندگان عزیز تلویزیونی ورزش با مجموعی بهترین مطلب ها از جنبه اقتصادی فوتبال بزرگ و سخن ها سر ارتباط های گرم ترانسفری برنامه نوبتی ترانسفر در عمل رو امروز من منیژه اسماعیل و آغاز میکنم. طبق معلومات رسانه‌های قزاقی حمایتگر سسکای مسکو بختیار زینالدینوف ادامه مسند ورزشی در ایتالیا میکند و با گفته ژورنالیستان قزاقستانی شرطنامه کاری زینالدینوف با آتالانتا 5 سال مهلت داشته این موسم را حمایتگر 22 ساله در سسکا خاتمه میدهد. هرچند که در این خصوص رسانه‌های قزاقی صدا بلند میکنند ولی اساسی ترین سامانه ترانسفری و این هم ترانسفر مارکت دی در این خصوص چیزی هم منتشر نکرده است ولی چی طور میگویند دود به آتش نمی شود. ممکن دسته از برگامو نسبت بختیار توجه داشته است که رسانه‌های کشورش علاقه با اراده قوی و امیدی باوری بخش چنین می نویسند. اما در سامانه یاندکس باشد اگنت زینالدینوف خبرها در مورد امضا کنی شرطنامه با آتالانتا را رد کرده است. افضلیت‌های اقتصادی از فروش بازیگران موفق نه تنها هنگام ارتباط‌های ترانسفری به میان می‌آیند بلکه طبق نقطه‌های مهم شرطنامه‌ای اگر فوتبال باز در آینده نیز در تیم‌های نوش به قول پروگرس کند دسته سابقش برد خواهد کرد. با یک مثال تازه بهر تصدیق این گفته‌ها به پایتخت کشور تاتارستان رو می‌آوریم. دیرکتور گنرالی باشگاه روبین بران است که اگر زنید این موسم چمپیون شود دسته قزانی 1 میلیون یورو را به دست آورده سپس 20% از مبلغ فروش من بعدش را نیز از خود میکند. یادآور میشویم که سردار آزمون از روبین به صف زنید در ماه فوریه سال 2019 بر عوض 12 میلیون یورو گزارش نموده بود و تا حال مؤلف 46 گل و 18 پاس گل‌آور در 79 بازی با پیراهن کبود و سفید و آسمانی رنگ‌ها گردیده است. پیش از این باشد فوتبال بازی منتخب ایران در دسته‌های روستوی لبیدون و روبین قزان ادامه مسند ورزشی کرده است. از گزارش‌های احتمالی امباپه و هولند ما قریب در هر برنامه میگوییم چرا که محض این دو تن بازیگران پرمهارت و شهرتیار از میراثبران اصلی مسی و رونالدو پنداشته شده بازیگران دیگری نسل نوین را پشت پیکره‌های روشنی خویش پنهان کردند. همین طریق گزارش هولند علاقه به سلسله فیلم از ریال مبادل گشته و سفرهای نچندان پیش به بارسلونا و مادرید و نقشه بعدینه به انگلیا با خواهش کار کردن 150 میلیون یورو از جانب بروسیا دورتموند باز هم سر و صداها رو بیشتر نموده با نزدیک شوی تابستان البته که خریداران احتمالی در این سمت فعالتر می شوند. اما از جانب دیگر ایرلینگ صاحب شرطنامه مهلتش تا سال 2024 با بروسیا بوده طبق قرارداد کاری در سال 2022 می توان او را بر عوض 75 میلیون یورو به دست آورد. اگنت فوتبال باز مینو رایولا و پدر ایرلینگ آلف اینگ هولند چطور اشاره شد علاقه بهر یافتن خریداری واقعی به سفر داخلی اروپایی برآمدند. اگر به ژورنالیست ایتالیایی فابریسیو رومانو باور کنیم بروسیا از برای بازیگری نروژی خویش 150 میلیون یورو میخواهد و در صورت برعکس او را از دست جواب نخواهد داد. در همین حال لاپورتا بهر بارسلونا ستاره ها وعده نمود و اکنون پول میجوید و سفر نخستین اگنت و پدر هولند نیز به پایتخت کاتالونیا به مطلب انتخاب کرده ما ربطی به واسطه دارد. ایرلینگ هولند باشد برای دسته کاتالونی ها وریانت اساسی برای خریداری تابستانی بوده. بارسلونا همچنین در صورت ناکام شوی میتواند نظرها جانب هری کین و لاوتارو مارتینز نماید. در مادرید باشد انتخاب برعکس است جایی که پس از بارسلونا نمایندگان هولند رفته بودند. لوس بلانکوس در قیاس با بارسلونا وریانت اساسی خریداری امباپه را میبیند و هولند باشد برایشان وریانت ایلوگی است. ریال مادرید به قول رادیوی اوندا سیرو رقابت از جانب کاتالونی ها را احساس نکرده باور دارد که بلاوگراناس برای خریداری هولند پول نخواهد یافت. خود ریال باشد برای خریداری یا بر ستاره ها آماده آن است که بازیگران نولازم از زمره دانی سبالیوس، گارت بیل، لوکا یوویچ و مارتین ادگار را به فروش برآورد. علاوه بر این توجه خاصه نسبت هولند از جانب منچستر یونایتد و چلسی نیز احساس می شود ولی در این راستا شرح و توضیحات کم به نظر می رسد هرچند که من سیتی هولند را عوض کننده اصلی اگوئرو نامیده خود آلف اینگ هولند نیز در صف سیتی مدت‌های طولانی بازی کرده است.
дар корҳои хариду фурӯши футболбозон ки бевосита аз агентони футболбозон вобастагии хоса дорад, танишҳои бузурги оқибаташон норӯшан ба миён омадаанд. агентҳои маъруфи футболӣ ба мисоли Мино Райола ва Ҷонатан Барнет, агенти Бейл бо фифа ҷанг эълон карданд. нафароне ки гузаришҳои Холанд ва Камавингаро наздик мекунанд. бояд гуфт ки агентҳои футболӣ аз чеҳраҳои нописанде мебошанд ки худи Райола миллионҳо бадбинҳо чӣ дар миёни мухлисони футболӣ ва чӣ дар дохили саноатҳои футболӣ доранд. ҷанги эълон намудаи Райола ва Барнет нисбати фифа аз он меояд ки ташкилоти умумии ҷаҳонии футбол мехоҳад ки даромадашонро ба маротиб кам намояд. ҳанӯз соли пор фифа дар хусуси ислоҳотҳои бузург дар самти фаъолияти агентӣ эълон намуда ният дорад ки системаи иҷозатдиҳии агентҳо ва маҳдудиятҳои расмӣ дар подошпулиҳоро ба агентони футболиро ба роҳ мемонад. маҳз хабаре ки ба кулли агентҳои футболӣ дар олам писанд нашуд. бар замми ин фифа агентҳои футболиро ба нақшаҳои норӯшани трансферкориҳо, пулкоркуниҳои нопок ва фасодкориҳо айбдор намуда буд. дар ҷавоб ба чизе ки Ҷонатан Барнет ва Мино Райола дар ғазаб омада худи роҳбарони фифаро қалобкор донистанд. худи Барнет дар шакли далел вориди маҳкама шудани кормандони фифа ва парвандаҳо нисбати президенти собиқи фифа Зеп Блаттерро мисол овард. хулоса ки Барнет дар ҳамин тобистон 3 ва ё 4 трансфери бузург омода намуда, Райола бошад афсӯс мехӯрад ки Холандро пештар бояд дар тоб абардаста ҷойгузин мекард. новобаста аз ин агентони маъруфи футболӣ мизоҷони зиёдеро соҳибӣ намуда, агар мизоҷони Райоларо ҳамагон медонанд, Барнет бошад бозингароне чун Ҷек Грилиш, Ибрагима Канате таваҷҷӯҳ нисбати ин бозингар Ливерпул кардааст ва яке аз боистеъдодтарин бозингарони ҷавон Эдуард Камавингаро дорад ки метавон дар трансферҳо сахт даст ба кор шуд. анҷоми сухан ҳамин ки фифа дар муқобили агентҳои футболӣ чӣ ислоҳотеро мебарорад то ҳол ба таври дақиқ маълум нест, вале дақиқан маълум аст ки Райолаву Барнет пеш аз ҳукми қонунӣ дар омадани ислоҳотҳои дар пешистода мизоҷони худро дар ивази пулҳои бузург дар абардастаҳои ҷаҳони кӯҳан ҷои кор медиҳанд ва аз гирифтани охирин подошпулиҳои бузург ба таври саривақтӣ самаранок истифода хоҳанд бурд. дар сангари футболи Россия бошад чанде пеш як бора ду мураббӣ аз вазифа рафтанд. Рашид Раҳимови тоҷикистонӣ агар аз Уфа бо хоҳиши худ рафта буд, мураббии беларусии ССК Москва Ганчаренко бошад аз кор ҷавоб дода шуда, бар ивази ӯ собиқ бозингари артишиҳо Ивица Оличи Харватӣ ба кор шурӯъ карда буд. Виктор Ганчаренко бошад зиёд бекор намонда бар ивази Мурод Мусоевӣ аз Краснодар аз кор рафта дастаи футболӣ аз ҷануби Россияро бардошт гирифт ва шаҳрномаи кори то моҳи июни соли 2023 ҳам имзо намуд. дастаи Краснодар бошад аз оғози соли 2021 дар 8 бозии анҷом дода танҳо як пирӯзӣ дошта 6 бор аз ҳарифон мағлуб шудааст. дар ҷадвали Тинкофф премьер-лигаи Россия бошад Краснодар айни замон дар мавқеи даҳум қарор дошта 34 хол аз 24 бозӣ ба даст овардааст. Ганчаренкои аз ҷои Мусоев омада бошад ССК-ро аз моҳи декабри соли 2016 ин ҷониб тамрин дода ду маротиб нишонҳои нуқраи чемпионати Россияро ба даст овардааст. ҳамзамон мураббии олмонӣ дар миёна мавсим аз ПСЖ ба Челси омада изҳор намуд ки агар ҳатто болои Челси маҳдудиятҳои трансферӣ ҳам бимонанд, хушбахт мемонад. дар чунин ҳолат мо метавонем бозингарони ҷавонро дар мавсими оянда истифода намуда бозиашонро ба сатҳи нав барорем. ҳарчанд ки ин мушкил ҳам бошад, лекин мо ҳайати пурқуввате дорем, гуфтааст Томас Тухел. лозим ба ёдоварист ки соли 2019 болои Челси маҳдудиятҳои трансферӣ дар масири ду равзанаи трансферӣ монда шуда буд, вале баъдан нимаи муҳлати маҳдудиятҳоро кам намуданд. бозингаре ки дар хазинаи дастовардҳои хеш ҷоизаи қаҳрамонии Фаронса ва ҷоми Фаронса, ду ҷоизаи қаҳрамонии премьер-лигаи Англия, як ҷоми Англия, як суперҷоми Англия, ду ҷоми Лигаи Аврупо ва новобаста аз он ки дар Испания ҷоизаи қаҳрамонии премьера ва ҷоми шоҳигариро ба даст овард, ҳангоми гузариш аз Челси ба Реали Мадрид дар тобистони соли 2019 бар ивази 115 миллион евро ҳеҷ не ки худро биёбаду аз ҷароҳатҳо хоби роҳате дошта бошад. доранда
بالای عنوان بهترین بازیگر جوان فرانسه که در سرزمین وطنی فوتبالی با پیراهن اشرافزاده‌ها خوب درخشش نمود و صاحب آمار 110 گل و 92 پاس گل‌آور در 352 بازی میباشد. وابسته به حالت‌های قانع نکننده در میدان و مطابق شوی نهایت مشکل به فوتبال اسپانی کلاً از روی ارزش تلفات دیده ارزشش از 150 میلیون یورو در ماه ایولی سال 2019 به 40 میلیون در ماه مارس سال 2021 پایین آمده است. همین طریق بازیگر منتخب بلژیا ایدن آزار 30 ساله که مؤلف 32 گل در 106 بازی در صف تیم منتخب می باشد مشکل ترین سالهای مسند ورزشی خویش را پس سر می نماید. اگر چنین آمارهای غمگین کننده فوتبال بازی زاده لالوویری بلژیا ادامه یافتن گیرد پس احتمالیت طریق اجاره روان کردن آزار به چلسی هم ممکن می شود. بازیگر بلژیوی دیگر کوین دبریونه باشد بدون یگان اگنت تمدید شرطنامه با سیتی نموده. این بازیگر بلژیوی تا سال 2025 نیز همسفانش را از ورزشگاه اتحاد با پرتافت‌های زیبای گلی تأمین نمودن میگیرد. من خوشبخت‌تر از این بودن نمیتوانم. از دوران آمدنم به سیتی در سال 2015 اینجا خود را چون در خانه ام حس میکنم. ما با پپ فوتبال را یک خیل میبینیم چرا که مقصدهای ما کلاً به هم مانند بوده. یک چیز را میخواهیم. شرح داده است دبریونه هنگام صحبت با رسانه‌ها وقتی تمدید کنی شرطنامه خویش. تمدید کنی شرطنامه باشد بدون اشتراک اگنت صورت گرفته. ژورنالیست ز اتلتیک اوید به منچستر سیتی سملی از جزئیات‌های شرطنامه چنین گفته است. بازیگر تحلیلگران را خواهش کرده است تا اثبات کنند که تأثیر او به دست جدی است. گفت و شنیدها با باشگاه برایش هنوز از آغاز همین موسم شروع شده بودند ولی نه همه وقت خوب ادامه میافتند. هفته قبلی باشد معلوم شد که پیشروی در این سمت بر اعلا به چشم میرسد. در رفت گفت و شنیدها سری تمدید کنی شرطنامه با رهبران سیتی بازیگر باور کننده شد که باشگاه در کل سبقت‌ها از برای پیروزی تلاش خواهد کرد. اما سوال اساسی در آن است که چرا شرطنامه بدون اگنت تمدید شد. باری اخیر دبریونه شرطنامه در سال 2018 و سال 2021 تمدید کرده بود و سابق اگنتش پاتریک دکوستر با باشگاه پس از افتش قربی فوند از برای برکسیت گزارش به یورو را به موافقه رسیده بود. سال 2018 باشد به قول فوتبال لیگز دکوستر و دیدی فرن 10 میلیون یورو پول بیشتر از پدر دبریونه گرفتند. تیر ماه سال 2020 باشد اگنت بازیگر بلژیوی از برای قلابی دستگیر شده بود که آن به قطع شوی همکاری طرفین با کوین آورده رسانید ولی خود دکوستر نیز بعداً از حبس خانگی آزاد شد. کوین دبریونه باشد ماه آگوست سال 2015 بر عوض 76 میلیون یورو از وولفسبورگ و منچستر سیتی گزارش نموده در مسیر 255 بازی اداره نموده‌اش با پیراهن‌های سیتی 65 گل زده و 105 پرتافت‌های گل‌آوری رکوردی در نامش دارد. در آخر باید اعلام نمود که به قول مارکا نیمار احتمالاً به بارسلونا برگشت میکند و در جای این برزیلی سحرآفر برزیلی دیگر وینیسیوس جونیور از ریال مادرید به PSG روان است. این بود فرجام برنامه ترانسفر در عمل و با شما بودم منیژه اسماعیل و باقی تنسیت و پیروز باشید.